أهلين وسهلين الناس الكل، إن شاء الله تكونوا بخير وفي صحة جيدة. اليوم جيتكم فيديو اللي هي نحسها بتتخ معناتها سي en relation par rapport les objectifs نتاعنا financiers، اللي هي comment faire notre tableau de rêve، tableau de vision. بالانجلي نقولوا زادا vision board، اللي هو التابلو نتاع الأحلام نتاعنا. اني نشوف ان هو سي تري امبورطون انه احنا نقعدوا مع رواحنا وان سو كونيكت ونعرفوا سي كوا نوز اوبجيكتيف، سي كوا نو بروجي دو في. هكاكا le fait que احنا نعرفوا ce côté là tous nos dépenses ou notre gestion de budget ou nos investissements, ils vont s'aligner par rapport à nos projets, par rapport à nos rêves. اللي هما يوليو يخلونا انه احنا on fait attention par rapport à notre argent et on pense à l'investissement. Donc علاش j'ai tenu vraiment à faire cette vidéo pour vous aider à faire votre tableau de vision, votre tableau d'objectifs. Pour être directement dans la pratique de la chose, comme dans le fait نتوما ça y est vous êtes معناتها نقولوا احنا en paix بينكم وبين رواحكم، عندكم وعي تام باش نتوما تنجموا كي تقعدوا مع بينكم وبين رواحكم تعرفوا معناتها rapidement نقولوا احنا ولا petit à petit mettre en place معناتها les objectifs هذوما وتعرفوهم c'est quoi هما معناتها. Vous pouvez directement les savoir à travers des questions تسألهم لروحك. وباش تعرف معناتها les questions هذوما ونقول لك انك انت مثلا tu peux dire اني en tant que personne، مثلا اني en tant que اماني اني صغير اللي فيا شنو كان يحب يعمل. توا كيف نشوف الصغير اللي فيا شنو يحب اماني الكبيره تعمل. حاجه اخرى، اني مثلا لا يقدر اذا كان لو لوندومان جو سري با دو سو موند، شنو الحاجات اللي حبيت روحي نعملهم، شنو الحاجات جو سري فيير دو موا اني جو ليزي اكومبلي. حاجه اخرى معناتها شنو الحاجات اللي فريمون كي فيبر دي شوز ان موا، اللي هو معناتها اني معناتها ça me parle vraiment et je serai vraiment très épanouie si j'arrive à les mettre en place ou bien à les concrétiser. مثلا c'est quoi ma maison de rêve، c'est quoi mon travail de rêve. كل الحاجات هذيك الكل تسأل روحك. وبيان ايفيدامون باش تسأل روحك السؤال هذايا اني نقول لك خذ ان بتيت ابريميدي لك انت مثلا ولا une matinée avec le téléphone حطه en mode avion، نحى عليك toute excitation extérieure. إذا كانك في دارك اقعد في بلاصة كالم وما فما حتى حد peut te déranger فيها pendant ce moment de réflexion et de connexion بينك وبين روحك. وإلا تنجم تمشي لا ناتور معناتها إذا كانك أنت تسكن قريب الغابة ولا حاجة، وإلا قدام البحر. essaie إنك أنت تكون juste في les conditions إنك أنت qui peuvent te permettre إنك أنت tu te connectes à toi-même وبشوية بشوية تعرف tu réponds à ces questions. Ben. À partir de là تاخذ معك تهز معك ورقه وتبدا تقعد تخطط معناتها شنو انت جاوبت على لي كيستيون هذوكما. وابارتير من لي زيدي اللي جاتك باش تو فا établir ce qu'on appelle un tableau de vision. وتابلو دو فيزيون باش معناتها نقولوا احنا براتيكمون كيفاش تعملوه. شنو تعملوا au milieu un octogone معناتها فيه 8 اضلاع، خاطر عنده دي سبيسيفيسيتي انرجيتيك معناتها تحفونه. هكاك تحطوا فيه الاوكتوغون هذاك تصويرتكم انتوما. والتصويره هذيك il faut qu'elle soit très parlante ليكم انتوما. كي تغزقوا لها تتفكروا ايموسيون محلاها، ايموسيون نتاع فرحه نتاع فيرتي نتاع حاجه معناتها انتوما vous avez accompli في التصويره هذيك. اني باش نقول لكم مثلا اني شنو حطيت في التابلو نتاعي، حطيت التصويره نتاعي نهار لا سوتونس نتاعي بعد لا سوتونس دو تيز، وراجلي وقتها خداني تصويره من با في بالي. وديجا كي نشوفها معناتها عندي بوكو ديموسيون، نتفكر اللحظه هذيك، نتفكر عيلتي كيفاش معايا، نتفكر لي زاني اللي هما تعداو ماهمش ساهلين، نتفكر معناتها فريمون تو سو كوتي لا لي زيموسيون هذوك الكليكيه اللي اني فرحانه بيهم برشا وفخوره بروحي برشا اني معناتها عديتها ليتاب هذيك. واكوتي جوست معناتها تحت التصويره هذيك نكتبت جملة اللي هي affirmative. وبربي عيشكم أي جملة تحطيها في التابلو دو ريف essayez qu'elle soit affirmative. إن شاء الله بقدرة ربي pour votre projet il se concrétise. مثلا أني حطيت je vis pleinement dans l'abondance tout معناتها أني عبد يعيش في الوفرة كل سوا الوفرة هذيك. والوفرة بين évidemment نحكي في الكوتي بوزيتيف، مش الوفرة مثلا في الحزن ولا حاجة. وإفكتيفمون سي سو كوتي لا على خاطر فريمون نحسو الكوتي هذاك ميم سي معناتها اني عندي دي زوبجيكتيف اخرين مي هاك الفراز هذيك سا مبارل بوكو سي فريمون اون افيرماسيون بور موا. وابارتير من الثماني الاضلاع هذاك نطلع وي كادر. وي كادر هذوما شفتوا 1 2 3 4 دي دو كوتي 4 كادر. وفي لي كادر هذوك ما نحط اني اكل خططت وقت اللي سالت روحي لي كيستيون اني شنو نحب كاسكو جو سري فيير دو موا يعني نعمل حاجات هكاك. Pour vous donner مثلا une idée par rapport à moi، مثلا j'anime des séminaires et des formations ونحط تصويرة
على خاطر أول حاجة بارابور خدمتي نعمل معناتها des séminaires ou en même temps توا avec معناتها l'immobilier et la gestion de budget, je fais aussi des formations dans ce domaine. Tout en sachant وقت اللي حطيتها ما نعرفش إنه أني باش ندخل في الdomaine d'infoprenariat par rapport aux formations. حاجة أخرى مثلًا j'ai une famille au nord على خاطر vraiment j'adore ma petite famille, aussi معناتها mes frères et sœurs, mes parents vraiment الكوتي famille معناتها اللي هو نحبه برشا ونعرف إنه أني j'ai une famille au nord et je mérite une famille au nord. حاجة أخرى je cours un semi-marathon معناتها vraiment c'est tout dépend par rapport à نتوما les objectifs نتاعكم شنوما. حتى زادا je mérite l'abondance financière. وشفت كي نغزر برك je mérite l'abondance financière اني مثلا فيها déjà il y a plusieurs objectifs. Objectif في l'immobilier, objectif في chiffre d'affaires par rapport à mes entreprises, objectif في par rapport اني مثلا في الادخار. Il peut y avoir معناتها plusieurs petits objectifs dans chacun, mais اني que le fait que نغزرلو نعرف شنو فما quelques objectifs في كل واحد. فما زاد الكوتي اللي اني ننصحكم انكم ديما تحطوه je remercie mon Dieu على خاطر vraiment la gratitude c'est quelque chose de très important. ولا gratitude معناتها في الحاجة الباهية والخايبة على خاطر toujours s'il y a quelque chose qui nous arrive وإحنا نمشي في بالنا إن هي حاجة خايبة et bien peut-être c'est pour une bonne cause après. toujours نكونوا في الميرسي والميرسي pleinement merci. على خاطر راهو ننصحكم معناتها حتى كي تطلبوا حاجة من ربي كل شيء انتوا يا ربي اعطيني وش بيا اني نطلب فيك ديما وما تعطينيش وش بيك تعطي لفلان وما تعطينيش. نو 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 لازمك تكون ديما فيك الميرسي. ربي يفضلك عيشك يا ربي عيشك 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 على خاطر vraiment c'est grâce à toi que je suis dans cette abondance, c'est grâce à toi que je suis dans cette situation, c'est grâce à toi vraiment essayer d'avoir le côté معناتها الحمد والشكر في أي مرحلة في حياتنا وفريمون de le penser pleinement. مش إنك أنت نقولوا إحنا عرفتك على خاطر derrière تحب إنه الحاجة هذيك تتحقق. mais vraiment merci pour tout وفريمون la gratitude إنه إحنا تكون موجودة دايما في حياتنا. Voilà, si je peux معناتها vous donner un conseil, essayez de mettre en place انك tu te connectes بينك وبين روحك، تعرف les objectifs نتاعك petit à petit وهو بشوي بشوي. ne vous inquiétez pas à force que تقدم انت في حياتك par rapport à un objectif معين peut-être il sera plus le même, vous allez l'ajuster, évoluer. انت وشنو معناتها est-ce que vraiment ça va rester un vrai objectif dans ta vie ou à partir de là vous allez voir que nos dépenses et nos investissements ils vont s'aligner par rapport à notre projet de vie, par rapport à nos objectifs de vie. C'est très important qu'est-ce qu'on veut faire dans notre vie, c'est quoi nos objectifs pour qu'à côté on aligne les dépenses internes ou les investissements internes pour que ça correspond et ça corrèle مع احنا شنو نحبوا. ان شاء الله الفيديو متاع اليوم عجبتكم. n'hésitez pas à me mettre dans les commentaires نتوما quelle méthode vous appliquez pour معناتها se connecter à vous-même وتعرفوا معناتها les objectifs نتاعكم وتعرفوا روحكم نتوما شنو تحبوا وزاده فوالا قولوا لي كان عجبتكم الفيديو با. je compte sur votre interaction واذا كان تعرفوا فما ناس تنجم تنفعهم الفيديو هذيا بارطاجيو ماكسيموم هكاك تعم الفايده. اني نقول لكم ابيانتو في الفيديو الجايه اللي باش نعطيكم فيها لي زاستوس كيفاش تنجم تبيع دارك au juste prix et rapidement. نقول لكم ابيانتو ودوا بالكم على صحتكم وبسلامة.